كاين واحد المرض في الجزائر اسمه متلازمة المروك المروك المروك. لا لا، شوف اخي الكريم، خليني نقول لك، وانا باش تفضل. نستفز الجزائري دائما نحكي له على المروك، وعليها يضل يقول لي عميل المخزن. بصح انا نزيد نستفزو بها، و parce que كيفاش؟ parce que كي نقارنوا لكم بقطر والامارات يجي يقول لك كيفاش تقارنوا هذوك؟ هيا نقارن لك مالا بالمغرب، تقريبا لا. نفس عدد السكان، هما ما عندهمش الريع تاع البترول والغاز، راهم يصدروا السيارات خير منك. اروح فهمني في المعادلة تراش، بسم الله. صح، ما كان حتى مشكل. انا قبل ما نكمل معك الكلام اخي الكريم، نقول لك حاجة واحدة برك: الشعب المغربي والشعب الجزائري وشعب اخوه وشعب واحد، وعندنا تاريخ حابين واحد. نقسموهم برك. حنا هما لا، خاوتنا. ما حابين نقسموا لهم بلادهم برك. لا، سامحني دقيقه. برك. لا. انا كنت بلا شوف الخطاب تاع خوا خوا خويا، برك انا بلا الخطاب تاع خوا خوا. معليش، خليني نكمل نهضر يا اخي. انت مع تساند البوليساريو ام لا؟ هذه دوك نجاوبك، معليش، دوك نجاوبك، دوك ما نجاوبك. تقوليش خاوه برك، حكاية معليش. خاوه هذيك خليها نخليوها في شوف، أنا مش مطبقات العراق، ماشي عندي انا. معليش يا اخي الكريم، حنا نحترم خير، نحترموا بعضنا، نهضروا بادبيات يا اخي كيما نقول حنا. نحترموا بعضنا، بصح انت احترم عقول الناس، ما تقولش خاوه وانت راك حاب تقسم له بلادو، كيفاش خاوه؟ très bien، ما كان انا شوف، الشعب المغربي شعب اخ، فهمني اخي الكريم، وحنا الشعب الجزائري والشعب المغربي شعب واحد، كما التونسي المغربي كما في العراق. مدينة الداخلة اخوك، في مدينة الداخلة اخوك، في مدينة قلت لي الداخلة حابين اخوك. سامحني، قلت لي اخي حابين راني نقسموا نتناقش لهم معاك بلادهم. خويا، راني في النقطة اسمعني هذه بعد دقيقة. وكمل في مدينة والله الداخلة المغربي خوك. اسمعني دقيقة، اسمعني دقيقة برك، سامحني دقيقة، سامحني من فضلك. هل سامحني. المغربي دوك في نجاوبك. مدينة هاني راح الداخلة نجاوبك. خوك؟ رجاء جاوبني فقط. لا، انت سالتني سؤال، قلت لي حبيت نقسموا لهم بلادهم، انت قلت لي حابين نقسموا لهم بلادهم، انا كجزائري حابين نقسموا، صح، ما كان حتى انا راح نجاوبك بسؤال. نجاوبك بسؤال. كيفاش انا وش رايك طرحت لك انت؟ سؤال ما جاوبتنيش عليه وتطرح هاني لي هاني راح سؤال. نجاوبك parce que انا راح نقول لك، انت اللي راح جاوبني. تجاوبني انت اللي سألتني. بسؤال. معليش، راح نجاوبك برك، لا سؤال، parce que سؤال في الصميم، سؤال هو parce que ما يعتبر تقدرش اجابه. تجاوب اذا كان المغربي معليش. في الداخل اخوك، parce que ما تعتبروش مغربي اصلا. ما كان حتى اشكالية، دقيقة برك، دقيقه، سؤال بسيط صح. أيوة. وش رايك في السبعينات كي المغاربه، ولكن انا مش حاب نهضرها هذه، كي حبوا يدخلوا على الجزائر بالعسكر بارك تاعهم. الله. donc علاش في السبعينات؟ كاين في السبعينات، كاين زوج حروب. امقالا امقالا. كاين زوج حروب، كاين علاش زوج حروب. صرات امقالا؟ علاش صرات؟ هذه سقسيك انا قاعد علاش صرات نسقسيك. امقالا؟ حرب الحدود، على جال الحدود. علاش؟ على جال حرب الحدود. راك تحكي قال بالك لك انت راك رايح الحدود. الحرب، انت راك رايح beaucoup plus الحرب الرمال، راك خلطتها كي رحت الامقالا. اسمعني، parce que قلت كاين زوج الموضوع في حروب. السبعينات كان مرتبط بقضيه واحدة اخرى، ما كانش مرتبط بانهم حبوا يصدموا علينا. حدود، مش حدود، مش الحدود. وش من حدود؟ مش كانوا يطالبوا بالاقاليم الشرقية كما يسميوها هما السبعينات. الاقاليم الشرقية. في السبعينات علاش قامت؟ في الستينات وفي السبعينات بعد الاستقلال وجات شفت في السبعينات. كيفاش؟ علاش ترمي روحك في بير؟ انا قلت لك زوج حروب، انا واش قلت لك؟ قلت لك زوج اخي الكريم. قلت قلت لي لك انت زوج في حروب. السبعينات انت وفي تحكي على الستينات حرب قلت زوج الرمال حروب. اللي هو صراع نعم حدودي، ما فيه الاشكالية الحدوديه، ولو انه شكون اللي بدا؟ مرتبط بامور شكون اللي اكثر بدا؟ تعقيدا. شكون اللي بدا؟ شكون اللي بدا؟ خويا ماناش نحكي، وانا نحكي لك في 2024، هل نتايا صح، ثم تهربت لي، ثم تهربت لي البوليساريو أم تهربت لا؟ لي من الاجابة، ثم تهربت لي من الاجابة. على واش الاجابة؟ قلت لك كي خرجنا احنا من الاستقلال هما دخلوا علينا بالعسكر. ولينا الحرب الرمال، درك عدت تتفرق. بارك الله معليش. فيك. كي تطرح معليش، لي أنا اللي السؤال قلت زوج شوقي بن حروب. زهره، كي طرح له السؤال مضبوط يجاوبك اجابه مضبوطة. OK، دوك نروحوا واحدة بوحده، ما كان حتى اشكالية اخي الكريم. روح، انا قلت لك بعد الاستقلال وعلاه صدموا علينا هما بالعسكر، وان هما كنت انا صدموا نتحاشى علينا. باه نجبد هذا وان كنت نتحاشى انا باه نجبد الموضوع هذا على الجال كيما نقول الحساسيات، malgré رانا شعب واحد، وانا نزيد نعاودها خاوه، malgré انت واش قاعد تقول لي كيما، بصح انا نقول لك شعب واحد واخوه واحدة. جاوبني برك معليش اخي راك الكريم. متاكد حاب نحكيو على حرب الرمال؟ راك sûr؟ معليش، ها اعطيني سبب برك، سبب على برك، بركة سبب الله، واحد برك. ماشي مشكل. تفضل. لما التقى فرحات عباس مع الملك المغربي محمد الخامس قبل الاستقلال، ماذا كان الاتفاق بين الرجلين؟ هكا حاب تحكي حرب الرمال، لازمني نحكي انا على حرب الرمال في ظروفها كلها. معليش، انا سقسيتك، انت كمل لي خويا، انت عندك معطيات اكثر مني، انت كيما قلت متخصص في السياسه، تفضل. لما التقى فرحات عباس مع الملك المغربي محمد الخامس، كان اتفاق بانه اصلا فرحات عباس كان رايح باش يطرح الاشكالية تاع الحدود مع المغرب من اجل أن المغرب يقبل بدعم الثورة التحريرية، لكن محمد الخامس بحكم أنه كان إنسان تاع شرف وتاع أصل، قال لفرحات عباس بأن الإشكالية تاع الحدود سنطرحها وقت ما تستقل الجزائر بيناتنا، يعني نطرحوها ونتناقشوا على الموضوع تاع الأراضي اللي سلمتها فرنسا واللي أخذتها فرنسا. كان هذا الاتفاق، بالاضافة الى انه كان عرض فرنسي وقت الاحتياط. تعرف بان المغرب دعمونا في الثورة التحريرية بشكل كبير. اول من طرح القضية الجزائرية في الامم المتحدة هو محمد الخامس، مصانع الاسلحة اللي فتحوها لنا، الجيش الحدود مع بوخروبه. مش غير المغرب، مش غير المغرب، مصر عاونت، كل دول العالم عاونت. اعطيني بلد دعمنا مثل المغرب بنفس الدرجه. مصر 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 مصر. لا. مصر. لا، مصر مصر مصر، مصر حاله خاصه. مصر. مصر دعمتنا. مصر اخي الكريم. مصر دعمتنا لكن ما كانش فيها جيش. على بالك باللي المغرب وتونس، انا كان من المفروض انك تقول لي تونس باش نعطيك الاجابه. لا لا، قاعد نقول لك يعني الناس اللي عاونتنا بزاف. لا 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 لا، لا، ما كانش مصريين ماتوا من اجل الثورة التحريريه، كاين توانسة ومغاربه وليبيين، والليبيين راهم في المنطقة اللي دركا دخل ليها حفتر، راه كاين تما النصب التذكاري تاع الشهداء. انتم المشكله، الانسان لازم ما ينكرش الخير. لا، ما نكرش الخير. اخي الكريم، نكروا الخير بركة بلا ما تقلل، راه هما جابوا لنا الحريه، هادو. ما تعطينيش صفه، ما تعطينيش صفه، انا مش ما فياش اخي الكريم. خلاص. انا مصباح. ما تنقش، ما تنقش. كيفاه؟ شكون انا نقصت من الحجم تاع الدعم؟ راهم فتحوا لك، نجيب لك الشهادة تاع المسؤول عن الاسلحة في الثورة التحريريه. نعم، نجيب لك الشهادة تاع وين كانت تنزل الاسلحة في كازابلانكا وكانت تدخل. علاش تحبوا تقللوا من القضيه؟ لا لا، jamais، انا قلت لك jamais عاونونا المغرب كما عاونونا المصريين والتوانسه والعراقيين. ماشي كما عاونوك المصريين، المغرب c'est pas la même chose. وتونس، تونس راه ناس ماتوا عليك، المغرب راه الناس ماتوا عليك، ليبيا راه الناس ماتوا عليك. مانيش نقلل في الدور تاع مصر، بصح هادو الجيران راهم ماتوا، دماءهم اختلطت مع دمائنا. راهو اول واحد دخل القضية تاعك للامم المتحدة راهو محمد الخامس. كيفاش دركا المسؤول على الاسلحة بوداود، الشهادة تاعو راني قداش نخطر نعرضها، يقول لك باللي الاسلحة كانت تنزل في كازابلانكا وكان الجيش الملكي يوصلها لجيش الحدود. ما لازمش نكروا الخير. donc بعد كل هذا كان عرض من دوغول لمحمد الخامس بانه فرنسا تتنازل على تندوف وبشار للمغرب مقابل وقف دعم الثورة التحريريه. كان رفض مغربي للقضية هذه من محمد الخامس. donc استقلينا، حتى محمد العنقا غنى الاغنية تاعو الشهيره: الحسن الثاني في كتافنا، ما بقاش استعمار في بلادنا والحسن الثاني في كتافنا. donc ما تقدرش، حتى الحاج محمد العنقا بعظمته غنى الكلمات هذه. صارت القضية هذه كامل، المغرب بعد الاستقلال جا قال لك واش والحدود؟ والنظام الجزائري من في شق اخر كانت عنده الانتفاضة تاع الافافاس في 63 وكانت النظام راح يسقط. donc تاوعنا استغلوها، بوخروبه وبن بله قال لك باللي ما قاله فرحات عباس في وقته لا يلزمنا ولا يلزم الدولة الجزائريه، وصارت القضيه، بن بله قال لك حقرونا ورحنا للحدود وشعلت، وهذه هي القضيه. دخلوا علينا على الحدود، وهذيك حدود سياسية معترف بها من طرف الامم المتحده. ما دخلوش، جاو يطالبوا بالاتفاق اللي صرا من قبل، صرا اللي صرا. بصح حدود سياسية معترف بها من طرف الامم المتحده. حدود سياسية معترف بها من الامم المتحده. ها. الحدود الموروثة من الاستعمار. الموروثة من الاستعمار، bien sûr، واش قاعدين نحكي؟ وراه حاب تحكي على الحدود التاريخيه؟ حاب تحكي على الحدود التاريخيه؟ راك تحكي مع الانسان الغلط. انا شوقي بن، انا كجزائري، اصبر، انا كجزائري. انا نقول انا اؤمن بالحدود. كثر خير فرنسا اللي عطاتنا حدود خاطينا 2,381,000 كيلومتر مربع. يكثر خير فرنسا. واش راح نقول لكم انا اكثر؟ علاش تزيدوا تناقشوا معايا الموضوع هذا تاع الحدود؟ بطبيعة الحال يكثر خير فرنسا. D'accord. علاش ديت الحدود انت اللي ديتها؟ علاش ديت الحدود اللي ديتها؟ حنا كجزائريين، الحدود اللي قاعد نطالبوا بها ونديروا بها، حدود هي المعترف بها من طرف الامم المتحده، فهمتني؟ هذا واش حبيت نقول لك حنا. شكون حدد الحدود هذه؟ الاستعمار الفرنسي. معليش، نقولوا تاع الاستعمار، راني معاك. خلاص، وعلاش فرنسا وسعت؟ علاش دارت لنا ال dorsaux؟ علاش كبرت لنا ال dorsaux فرنسا؟ لكن نحكيو على الحدود التاريخيه. دوك مالا نقول لك حتى حنا كنا non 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 non، ماشي الحدود التاريخيه، الحدود الموروثة من الاستعمار. لماذا فرنسا ضخمت مساحة الجزائر؟ كيف وعلاه ضخمت مساحة الجزائر؟ ما على بالكش؟ ولا ضخمت هذه؟ تونس والمغرب كانوا محتلين ولا لا؟ لا. كان انتداب. صحيت، ولا حمايه. donc الجزائر واش كانت؟ كان استعمار. استعمار كامل الاركان. وكنا واش كنا تسمى تابعين لفرنسا، c'était département français، صحيح. donc من مصلحة فرنسا انها تكبر المنطقة اللي تعتبرها فرنسيه، ماشي المنطقة اللي تعتبرها تحت حمايه، سواء شرقا ولا غربا. donc كبرت لنا الخريطه. الحدود الموروثة من الاستعمار جات هكا. يكثر خير فرنسا. واش راح نقول انا؟ انا انسان ما نكون الخير تاع حتى واحد. المغرب دعمني وقت الثورة التحريريه، نقول يكثر خير المغرب. فرنسا عطاتني حدود تاعي، نقول يكثر خير فرنسا. خلص الفيلم. واش تحبوني نقول لكم اكثر من هذا؟ لا، دوك انت كي، لا سامحني، انا كي قلنا احنا على الحدود، كي جبت، انا ما كنتش حاب نجبد affaire تاع الحدود هذه، بصح كي جبت لك. انا باللي حرب الرمال هي حقيقه، هي مرتبطة بسياق تاريخي. انا قاعد نقول لك دوك انت في 2024، donc انت ماكش خاوه خاوه مع المغاربه، ما تقوليش خاوه. انا خاوه. شوف، انا خاوه من اليوم وغدوه وغير غدوه، فهمتني اخي الكريم، من اليوم وغدوه. داخله مدينة الداخلة تبع لمن؟ مدينة الداخلة تبع لمن؟ صدقني صدقني. مدينة الداخله، انا جاوبتك، انا مشيت معك راجل، جاوبني انت. نجاوبك نجاوبك. جاوبني. انا نجاوبك. قلت لك مغربي في الداخلة هل هو اخوك؟ très bien، ما كان حتى اشكالية يا اخي، انا راح نجاوبك. انا المنطلق تاعي اللي نجاوبك الجواب تاعي به هو منطلق تاع منظمة الامم المتحده. صحيت، donc ماشي خوا خوا. ما تزيدش تقول لي خوا خوا. كيفاه مش خوا خوا؟ قول لي، اسمع اسمع، قول لي حاب نقسم البلاد الجاره، OK. لا. انا النفاق هذا، سامحني، لا. انا نحترم واحد ماشي منافق. واحد يطلع عندي يقول لي نكرههم، نقول له OK. لا، بصح باش تقول لي خاوه خاوه، النفاق هذا حكموا عندكم. لا لا اخي كريم، لا لا، سامحني، est-ce que انت ولا انا؟ كيفاش خاوه خاوه؟ انت حاب تنحي له الارض. معليش معليش، صح اخي كريم، مش مشكل. خليني من انا انسان مواطن بسيط، ما نفهمش سياسه، نفهم خير من جنوب افريقيا، نفهم خير من كينيا، نفهم خير من فنزويلا. ما هذاك الوقت محمد الخامس كان يقول لك انا نفهم خير من فرنسا، علاش نروح ندعم هادو باش يستقلوا ونهضر؟ سامحني. في منبر الامم المتحده. اخي الكريم، اخي الكريم، اخي الكريم. علاش محمد الخامس ما مشاش بنفس المنطق؟ يقول لك فرنسا هذه شيكوره، والقانون الدولي وقتها معاها باللي هذه الاراضي فرنسيه، علاش انا نروح ندعم هادو وانا يتحروا؟ فرنسا هي اللي في، بصح هو ما قالش. معليش. هو دعمك. وانا ما دخلش العسكر. علاش نهز الامم المتحده؟ ما تهمنيش الامم المتحدة انا. معليش، انا سقسيك برك، وعلاه فنزويلا وجنوب افريقيا وكينيا يطالبوا في نفس الطلب تاع الجزائر في اتجاه؟ فنزويلا خاوتك؟ فنزويلا خوتك؟ ما نقوليش، ما نقول لك، انا نحكي côté سياسة اخي الكريم. فنزويلا، وانا نهز لك، انا نقول لك علاش الولايات المتحدة الامريكية وفرنسا واسبانيا يعترفوا بسياده المغرب. بارك الله فيك، ولكن الطرف المحايد اللي ما بيناتهم شكون؟ هي منظمة الامم المتحده. انت كانسان سياسي، انت انسان سياسي، انت تمشي مع المرجعية تاعك. نحكيو على الدول، كيفاش الولايات المتحدة الامريكية تعترف بمغربيه الصحراء وحنا اللي جيراننا؟ شكون اللي اعترف بها؟ ما نعترفوش بمغربيتهم. شكون اللي اعترف بها؟ الولايات المتحدة اعترفت بها وقتها؟ تحكي لي على التغريدة تاع ترامب في تويتر، تحكي لي على التغريدة تاع ترامب في تويتر. والسفيره الامريكية منذ اسابيع واش قالت خويا؟ معليش، صح اخي الكريم، الخريطة المغربيه، الخريطة المغربيه. إيه، انت وين حط روحك؟ انتم ساعات تحطوا روحكم مع هذوك المهابيل تاع تيك توك، ولا كي تحكي اي ادعاء هنا، كي تعطي اي ادعاء لازمك تكمل ولا تسحب الكلام. Très bien، ما كان حتى مشكل. هل لك تشكك بان الولايات المتحدة الامريكية معترفة بمغربيه الصحراء؟ Très bien، اجبد لي درك الخريطة المنشورة في السفارة تاع الولايات المتحدة الامريكية في المغرب، فيها الصحراء الغربيه. تصريح، نجبد لك التصريح تاع الولايات المتحدة الامريكية شخصيا. شكون هو؟ متمثلة في السفيره الامريكيه، وين؟ في الجزائر. السفير الامريكي في الجزائر. صح، واش قالت؟ سفيره، ماهيش سفيره، هي سفيره. صح. تفضل تفضل، كمل. واش قالت؟ على بالك واش قالت ولا لا؟ تفضل تفضل. كيفاش انتم انا ما فهمكمش، انتم ما عندكمش المعلومات وتشككوا. ما عندناش المعلومات. انا قلت لك راك ماكش مع المهابيل تاع تيك توك. لا. مش مشكل. كي نحكيو على مهنة تمد معلومة لازمك تجيب الحجه، راك ما تقدرش تشكك. دوكا راني نحكي الساعة في الجانب الشكلي النظري، ومن بعد نروح لك واش قالت السفيره. قبل ما دير اي ادعاء لازم تكون عندك الحجه، ماشي دير ادعاء بالجهل. السفيره الامريكية في الجزائر قالت بانه مغربية الصحراء حقيقة تاريخية، وأن الإدارة الأمريكية في عهد بايدن لم تتراجع يوما على اعتراف دونالد ترامب بمغربية الصحراء، لأنه صدر وقتها أصلا مرسوم، راهو ماهوش تغريدة كما راك تقول، وراهو مرسوم تقدر تطلع عليه. للولايات المتحدة الأمريكية، الولايات المتحدة الأمريكية elle a signifié، عبرت على القرار تاعها للامم المتحدة بانه الولايات المتحدة الامريكية تعترف بمغرب. وكلام السفير الامريكي راهو ما كانش عنده عام، راهو عنده اسابيع، في شهر جويلية، وتكلمنا عليه هنا في المنصه. Donc كيفاش دوكا انت تفهمني كيفاش ولا فرنسا ايضا تعترف بمغربيه الصحراء، وحنا الجزائريين، انت اللي تقول المغاربة خوا خوا، حب تنحي لهم نص بلادهم؟ اروح فهمني في القضية هذه. شوف، انا remarquيت واحد التناقض في كيما نقول حنا في التصريحات تاعك. انت كي تحكي لي على السفيره تاع الولايات المتحدة الامريكية اعترفت بالمغربيه وحطيتها رسميه، كاين واحد المتصل اخ من الجزائر هضر معاك، قال لك باللي رئيس الحكومة على ما اظن تاع المغرب بن كيران ولا نسيت اسمه، كي هضر على الاقاليم الشرقية تاع الجزائر باللي لازم تrécupérيها المروك، قلت انا ما يهمنيش، انا pour moi لازم الملك محمد السادس هو اللي ما قالهاش بن كيران. ما زلتوا تعاودوا في نفس الغلطه، وما قالهاش. رئيس الحكومه. قالها. لا، ما قالهاش رئيس الحكومه، قالها وقت مسؤول في حزب الاستقلال وعندها مده وما كانش عنده منصب، و même يقولها راه موضوع واحد اخر هذا. عطيني درك، الملك قال لك باللي جاي ندي انا الاراضي هذه ولا ندي تندوف؟ كاين تصريحات رسميه. ما كاينش تصريحات رسميه، وحتى لو كان تكون، انت راك حاب تقسم له بلادو. Donc هو راه داير لك القضية هذه، المغرب لم يرسم الحدود بشكل رسمي مع الجزائر، باش يخلي لك القضية هذه، يقول لك انت مادام حاب تقسم لي بلادي انا مخلي لك القضيه. بصح انت راك جاي تقول لي خاوه خاوه. انا برك انا ما عنديش مشكل معاك، انا حابك تكون راجل وتعترف normal، تقول ما همش خاوتي، خلصت الحكايه. بصح ما تقوليش لا خاوتي برك. لا لا، خاوتي خاوتي، لا، خاوتي حاجة واحده. برك حاب تقسمهم، حاب. لا لا، مش حاب، لا لا، مش لا، انا قلت لك المنطلق تاعنا من المنطلق تاع المغربي، الامم المتحده. المغربي في طنجه، دقيقة دقيقه، المغربي في طنجه، واحد مواطن مغربي في طنجه الفوق يحب دركا بزاف عادوا يروحوا يفوتوا العطلة تاعهم في الداخله، في الاقاليم الجنوبيه، الداخلة جوهره تاع المحيط الاطلسي ما شاء الله. Donc يروح يدير ال surf لتما، انت راك تقول شوف باللي انت الاراضي هذه حاب تقسمها له. شوف والله اخي الكريم، تسمى كمي تهضر على المغرب بارك الله فيهم ومن هنا وطنجه ما شاء الله، والجزائر دائما زبله زبله زبله، يعني والله الحيرة شويه. قلت لك الداخله، الداخله. ما لا، قلت طنجه، قلت طنجه ما شاء الله، قلت طنجه ما شاء الله، قلت الناس في طنجه ما شاء الله، طنجه طنجه ما شاء الله. قلت لك الداخله، بصح راني نحكي، ما قلتش طنجه ما شاء الله، قلت الداخلة ما شاء الله، وحتى قلت طنجه ما شاء الله. قلت مواطن من طنجه ما شاء الله يحب يروح يعقب les vacances je pense في الداخله، ما عليناش، مش مشكل. قلت الداخلة ما شاء الله، ودوك نزيد لك طنجه ما شاء الله. لا مش مشكل. المشكل؟ لا انا واش حبيت نقول لك، la différence بين انك كي تهضر على الجزائر. Bien sûr la différence. الجزائر مزبله، المغرب بلد سياحي، لو كان جات المغرب مزبلة يروحوا لها السياح. معليش، شوف اخي الكريم برك، انت شفت les vidéos تاعك، تجيب une vidéo في un quartier ولا في نص quartier ولا هذاك، شوفوا الزبله، شوفوا البقر. Est-ce que انت تلخص الجزائر كاملة في هذيك الصورة تاع في quartier ولا في نص quartier؟ ولا في راني نوري المستشفيات، نوري الطرقات، نولي مناطق بشار. هذيك الخطرة وريت من الولاية قسنطينه في قلب الولايه، الجزائر العاصمة في قلب الولايه. واش راح نزيد لكم؟ الصور كامل تقول ما اقوله. ولا ما كاينش هذو الصور في الدول المتقدمة ولا الدول المجاوره؟ راك انت شوف، انا الناس راهم يسمعوا، انا ماشي معك راجل، بصح انت ماكش راجل، parce que قاعد انا نجاوبك على الاسئلة تاعك. الهضرة زايده. انت كي نطرح لك، لا ما هي زايده، parce que طرحت لك اسئلة ما جاوبتني حتى على سؤال. قلت لك السؤال تاعك. مواطن مغربي من طنجه ما شاء الله رايح للداخله ما شاء الله، انت حب تقسم له، حب انت في النظرة تاعك يولي هو ما يقدرش يروح للداخله، ماشي بلادو. كيفاش خاوه خاوه؟ كيفاش يعتبرك خوه؟ وانا كيفاش خاوه خاوه؟ انا سمح لي دقيقة برك الاخ الكريم، انا جاوبتك قبيلاتك خلاص، قلت لك انا رايي في الداخلة والعيون والحاجة هذه من راي منظمة الامم المتحده. Donc ماشي خوا خوا، الخوا خوا، على بالك شنو خوا خوا؟ العالم شوف 187 دولة يكونوا ضد مغربية الصحراء، انا كجزائري نجي نقول لا، هذه تاعهم ويدزوا معاهم. شكون هما العرايه تاع البوليساريو خاوتي ساندوني وقت الثورة التحريريه؟ ما نعرفهمش انايا. Donc انا نوقف معاك اذا كنا خوا خوا. انا راني مانيش منعك من حقك باش تقول خوا خوا ولا ماشي خوا خوا، بصح كلامك لازمك تعترف بانه انت حاب تقسم له بلادو. اذا خوا خوا قول له الصحراء مغربيه. معليش، واذا كان تقرير المصير هذا في صالح كما نقول حنا المغرب، يبقاو الانتماء تاعهم للمغرب، على بالك انت ولا ما على بالك؟ في صالح المغرب، المغرب ما حبش تقرير المصير. نحكي لك المنظمة الامم المتحده. ما يكونش في صالحه parce que الناس اللي في المخيمات تم التلاعب. داخل في علم الغيب، انت داخل في علم الغيب، داخل في علم الغيب. تم التلاعب، هذوك ما همش صحراويين. في الناس اللي في المخيمات، الناس اللي في المخيمات ما همش كانوا. تم التلاعب. نعم. تم التلاعب، تم ذاك تشكك في مصداقية الامم المتحدة انت. هاي ماهيش الامم المتحدة اللي تلاعبت. سبحان الله، هي بناء على واش؟ راهو في السبعينات، راهو حنا باعتراف، راهو حنا شاركنا، على بالك باللي حنا في الهجمة على موريتانيا وقت شاركنا مع البوليساريو، عناصر من الجيش الجزائري حكموهم في موريتانيا. حنا رانا موريتانيا، حنا ما طعناش غير المغرب، وموريتانيا ثاني طعناها في الدار. حنا ما كانش المغرب ما راحش موريتانيا، المغرب ما دخلش على موريتانيا بسلاح. المغرب انت عندك مطالب في الاراضي هذه، حنا رانا نهضروا على الجيش الجزائري خلاص. على بالك شكون اللي انقذ موريتانيا؟ شكون انقذ نواكشوط وقتها؟ شكون؟ فرنسا. شوف. والله. معليش. بصح شكون انقذ من الهجمة تاع البوليساريو وتاع مع مرفوقه بعناصر من الجيش الجزائري؟ هو فرنسا اللي دخلت ب les Jaguar وقتها. معليش، ما ننساو شوية المغرب اخي الكريم برك على واسمو برك على فيديو. اللي اتفقنا باللي ماشي خوا خوا، c'est bon. لا، خوا خوا، ما ديرليش صفة اللي مش. خوا خوا، حب تقسم لهم بلادهم. لا لا، انت اخي الكريم كتستفز في المواطن الجزائري وفي المواطن المغربي. خوا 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 خوا، بصح نقسم لك، نقطع لك الخريطة تاعك. على ساعات الصح ما تمدوش اخي الكريم، داك الصح ساعات ما تمدوش، داك الصح ما تمدوش ساعات. مثلا. والله غير ما تمدوش. يعني قلت لك انا كي دخلوا على الحدود قلت لي لا، اتفاق فرحات عباس ومن هنا ومحمد الخامس ومن هنا، بصح ما عرفتش بالرمال. حرب الرمال اخذها في سياقها التاريخي، في ظروفها التاريخيه، في طبيعتها. دخلوا بسلاح، دخلوا بسلاح، دخلوا بسلاح. دخلوا بسلاح وحنا واجمناهم باش بلا لا حول، سامحني. لا، هما دعمتهم الولايات المتحدة الامريكية وفرنسا، حنا دعمتنا. هاجموا، هاجموا الحدود الجزائرية، هاجموا ولا ما هاجموش؟ هاجموها. هجموا على الجزائر ولا ما هجموش؟ نعم، كي حرب اسمها حرب. سامحني، هجموا هما الاولين، هجموا ولا ما هجموش؟ حاب تقول باللي ياك شفتي، قاعد تقول لي سامحني، قاعد تقول لي يعني كنت معك راجل، حتى تكون راجل وهدرها، كون راجل وهدرها. هجموا ولا ما هجموش؟ لك راهي حرب، راهي لا حول ولا قوة الا بالله. سامحني، وحنا ردينا، لكن طبيعة منطلق اخر، منطلق اخر. معليش اخي، حطني سيدي سؤال اخر بسيط ابسط منه. خليني برك نكمل في هذه. والله غير سؤال بسيط، معليش ما حاب تجاوب صديقي، ما يمكنش تقطعني وانا مازال ما جاوبتش. حنايا حرب الرمال، المغرب جا بطبيعة الحال يطالب بالاراضي تاعو، حنا كانت ردة فعل في هذاك السياق، في ذلك السياق، وما باش جاي يطالب. لا انت est-ce que تعترف باللي الاراضي تاعو الاقاليم الشرقية ولا؟ جاوبني برك، جاوبني كيما انا جاوب. يا ودي شوف، حنا جاوبني برك موضوع الحدود. والله غير جاوبني من فضلك، جاوبني. يعني راح نجاوبك. حنا اخذنا من تونس، اخذنا من المغرب، اخذنا من ليبيا الاراضي، واخذنا حتى من مالي. ماشي لانه حنا درنا حاجة، حنا ما درنا والو. انا قاعد مريح، جات فرنسا بعظمتها اعطتني 2,381,000، كثر خير فرنسا، وهذه هي حدودنا. تمتعهم تاريخيا ولا واش قاعد تحكي انت تاريخيا؟ لا جاوبني سياسيا وتاريخيا. ما كاينش جاوبني. انا مع الحدود الموروثة من الاستعمار. انا بالنسبة لي الحدود تاع مالي تبقى هي هي، تاع المغرب هي هي، تاع الجزائر هي هي، تاع تونس هي هي. هذا هو المنطق تاعي. المنطق السياسي ولا المنطق التاريخي ولا واش؟ او ما تحتاجش تسجل live، راه مسجل اصلا. معليش، لا مش غنسجل ولا ما نسجلش. لا هذا في اليوتيوب وراني نجاوبك. شوف الحدود، اذا تكلمني في الواقع درك تبقى كما هي. اذا تكلمني تاريخيا، احنا الاراضي دينا من جيراننا كلهم، هذه واقع، لانه فرنسا اعطتنا الحدود هذه، ماشي حنا اللي الحدود. وقت على بالك كم كانت مساحة الجزائر وقت اياله الجزائر ولا ما على بالكش؟ على بالك كي تحكي عن التاريخ انا نقول لك شوف، حتى كنت تحب لي تروحوا تاريخيا نقول لك كنا تابعين الحضارة الفلانية والبلاد الفلانية والبلاد الفلانية. لا قبل 1830 شحال كانت مساحتنا؟ قبل معليش سامحني دقيقة برك، لكن المغرب مساحة الجزائر في رايك قبل 1830؟ لا ما عنديش المعلومة، والله ما عندي المعلومة، ما نكذبش عليك، ما عنديش المعلومة. بالتقريب انت شحال تقول هكاك بالتقريب في راسك؟ ما عنديش المعلومة، ما عنديش، بصح حسب ما يديروها صح اكيد ماشي 2,381,000. يعني حاب تقول كانت اقل خلاص، اقل خلاص برك. تسمى الاستعمار كنا كشغل كيف يقولوها، لا اله الا الله رسول الله، كنا كشغل ولاية، تقدر تقول ولاية. هي كنا على قد ولاية، ومن بعد هما المستعمر الفرنسي هو اللي دار لنا زاد لنا الاراضي هذه. انت وين قريت التاريخ؟ عند طبيب القطط والفئران هذاك ولا وين قاعد تقرا في التاريخ انت؟ شفت كيف ماشي الاخ الكريم؟ لا والله صح، تقرا عند طبيب الفئران هذاك تروح يقريك التاريخ ولا منين قاعد تجيب المعلومات هذه؟ انا نعرف الحدود تاعي اكثر من 2,300,000، فهمني؟ اكثر درك انا اكثر من 2,300,000. هي 381,000 ماشي كثر، ماشي كاين اللي سرقينا، واحد ما سرق لنا الحدود حنا. قلت لك اكثر من 2,300,000، قلت لك كيما هكا اخي الكريم. OK 2,381,741. انا نعرف الجزائر هذه 2,300,000 واكثر، فهمني؟ هذيك حتى تاريخيا ما تخصنيش، انا نعرف الجزائر. اذا وكان نقول لك انا كي قلت لي انت تاريخيا وتاعهم ودينا.